۽ سانوڻ به اهڙو ئي هو. ها، اوهان سانوڻ ڏٺو هو، جڏهن منهنجو سنڌو درياهه موج مستيء ۾ وهندو هو، تڏهن منهنجو سانوڻ ڄائو هو. هوبهو هن جهڙو، هوبهو هن جهڙو هو منهنجو سانوڻ. ۽ هي مرڪ منهنجي سنڌوء جي آهي، هي مرڪ منهنجي سنڌوء جي آهي. سنڌو منهنجي چنچل سنڌو، منهنجي محبوب سنڌو. منهنجي پيار واري امان سنڌو مون کان رسي وئي آهي. اڄ هو مون کان رسي وئي. اڄ هو واري جي ڍير ۾ پئي آهي. اوهين مون کان پڇندا منهنجي سنڌو مون کان ڇو رسي وئي؟ اوهين مون کان پڇندا منهنجو سارنگ مون کان ڇو هليو ويو؟ جڏهن منهنجي درياء جي موج مستي ختم ٿي ته منهنجي سانوڻ سارنگ ۽ سنڌوء ۾ به سوڪ اچي وئي، سوڪ اچي وئي. سنڌوء نديء سان گڏ منهنجي سنڌوء به منهنجي هٿن مان هلي وئي. اها سنڌو جيڪا منهنجي ڇاتي تي چڙهي مون کان ڀٽائي جا بيت پڇندي هئي ته بابا لطيف سائين سڄي سنڌ لاء اها دعا ڇو گهري آهي ته سائين مون سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. ڇا بابا عالم ڪير آهن؟ مون چيو پٽ لطيف سائين هن سنڌوء جي صدقي سڄي دنيا جي ماڻهن کي دعائون ڪيون آهن. چي بابا پوء اسان جي سنڌو سرسبز ۽ آباد رهندي؟ مون چيو پٽ انشاء الله آباد رهندي پر هڪڙي پاڻي جي ڦڙي لاء جڏهن منهنجي سنڌو سڪڻ لڳي تڏهن اسان جر جو پاڻي پيتو. منهنجي سنڌوء جا گڙدا ختم ٿي ويا. ڇو ته منهنجي درياهه جو پاڻي مون لاء پويتر آ. منهنجي منهنجو جياپو آهي. منهنجي فصلن جي جان آهي. منهنجي ٻنين ٻارن کي سائو ڪري ٿو ۽ ۽ منهنجا مال متا مڇون پلا اسان جي گهرن ۾ اچن ٿا پر افسوس ان کي بند ڪري ويو آهي. جڏهن ته کاري ڇاڻ کان ڪوٽڙي تائين سمنڊ جو کارو پاڻي آهي جنهن جي ڪري جر کارو ٿي ويو آهي. وري ان کاري پاڻي ۾ ڪوٽڙي ۾ توهان ڏسندؤ ته گٽر کليا پيا آهن جيڪو منهنجي سارنگ پاڻي پيتو ۽ ان کي ڪاوي سائي ٿي وئي. سڀائي به مون کي ڇڏي وئي. ڇا منهنجو اهو ڏوهه ته آئون سنڌوء جي ڪناري تي رهان ٿو؟ آئون سنڌوء جي ڪپ تي رهان ٿو، جنهن لاء شاعرن چيو آهي ته جنت الفردوس آهن ٻئي ڪنڌيون مهراڻ جون. پوء منهنجي لاء اها جنت ڇو جهنم ٿيندي ٿي وڃي؟ اهي گٽر منهنجي درياء ۾ ڇو ٿا وهايا وڃن؟ پياري جي پاڻي ۾، گوني جي پاڻي ۾، الله توهان کي آباد رکي چينل جي پاڙي ۾ حيدرآباد کان وٺي سڀين وڏن شهرن جا گٽر پون ٿا. جن سان اسان جا ٻچا بيمار ٿي مرن ٿا، ڇا اوهان کي احساس ناهي؟ ههڙي بوتل پاڻي جي پيئڻ وارو اوهين ته منرل واٽر جي بوتل 50 رپيا ڏئي پيئو ٿا، پر اسين ته 50 رپئي جو اٽي جو ڪلو وٺي پنهنجا ٻچا پاريون ٿا. اسين ڪيڏانهن وينداسين؟ اسين ڪنهن کي دانهن ڏينداسين؟ چون ٿا تون چريو آهين، تون هي گپ مان ڀريو پيو آهين. هي گپ نه آهي، هي مون ته پيئڻ واري پاڻي مان پنهنجو پاڻ کي ڌوتو آهي. اهو پاڻي گدلو ڪنهن ڪيو آهي؟ اها گدلاڻ ڪٿان آئي آهي؟ چون ٿا تون چريو آهين. آئون چريو آهيان؟ آئون چريو نه آهيان، آئون بيوس آهيان. پر اوهين ته وس وارا آهيو. اڙي اوهين ته وس وارا آهيو. ڇا آئون انسان نه آهيان؟ ڇا منهنجو حق صاف پاڻي پيئڻ ناهي؟ ڇا منهنجي پلي کي اڄ به سنڌو درياء ۾ اچڻ جي ضرورت ناهي؟ ڇا منهنجي تمر جي وڻن کي ان مٺي پاڻي جي ضرورت ناهي؟ ڇا منهنجي ٻهراڙين ۾ رهڻ وارن انهن غريب مسڪين ماڻهن جا جنازا به انهي گٽر جي پاڻي مان غسل ٿين ٿا؟ ڇو ڀلا ڇو اسان سان ظلم ڇو آهي؟ آخر ڇو آهي؟ اوهين چئو ٿا پاڻي پاڪ آهي، ڇا پاڪ پاڻي ۾ گند نه آئبو آهي؟ اوهين سنڌوء جا ڪنارا ڏسو، سکر تائين گٽر اسان جي سنڌوء ۾ ڇو ٿا وهن؟ جي آئون چريو آهيان، جي آئون گندو آهيان، جي آئون بڇڙو آهيان ته مون کي سنگسار ڪريو. مون کي سنگسار ڪريو، مون کي جيئري توهان دفنائي ڇڏيو، ڇو ته منهنجو سانوڻ سارنگ، جنهن کي ماڻس پيار سان پلو به سڏيندي هئي، مون کان ويا هليا. منهنجي سنڌو مون کان ته وئي هلي، پر هي اوهان جي سنڌو آهي، اها ڇو برباد آهي؟ انهي ۾ ڇو ٿي واري اڏامي؟ انهي ۾ ڇو ٿي واري اڏامي؟ انهي جا ته اوهين سڀ وارث آهيو، هڪڙو محمد علي شاهه ناهي. آئون ته بي وس آهيان، اوهين ته وس وارا آهيو. اهي A B O D, R B O D, اهي ڪٿي آهن؟ گوگڙي جو سم نالو هيڏو وڏو هو، انهي ۾ صرف آلڪول شگر ملن جو ٿو هلي. پر پاسي ۾ ويٺل ماڻهو ماني نه ٿا کائي سگهن. آئون چريو آهيان. بدبوء انهن جي ٻچن جي دماغ ۾ ويهي رهي آهي، جيڪي ڦڦڙن جي ڪينسر جا ۽ دماغي مريض ٿي چڪا آهن. ڇا اهي ايل بي او ڊي حيدرآباد جا گٽر انهن ۾ نه ٿا وهائي سگهجن؟ اسان جي گنگڙي کي ڇو برباد ڪيو ويو آهي؟ اسان جي زمينن کي ڇو برباد ڪيو آهي؟ اسان جي ڇچڙن کي ڇو بند ڪيو ويو آهي؟ اسان آخر ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ آخر اسان ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ اسان ته سنڌ جا لاڙ جا ماڻهو، اسين ته محبتون ڏيڻ وارا ماڻهو آهيون. اسان وٽ ته محبت جي وراثت آهي. اسان وٽ ته ڀٽائي جا بيت آهن. اسان وٽ ته لطيف جون وايون آهن. ته اکر پر الف جو ٻيا ورق سڀ وسار، اندر تون اجار. پنا پڙهندي ڪيترا پوء به چئين اسٽيج تي چون پڙهيو ٿا پڙهن، ڪڙهن ڪين قلوب ۾ پاڻا ڏوهه چڙهن، جيئن ورق ورائين وترا. مون کي منهنجي سنڌو ته ڪانه ملندي، اها واري جي ڍير ۾ آئون دفن ڪري آيو آهيان، پر توهان جي سنڌو زنده آهي، زنده سنڌو کي دفن نه ڪيو. زنده سنڌو تي دفن نه ڪريو. آئون ڏاٽو کڻي ڪاري وٽ ويس. مون چيو هي مون کي ڏندي ڏي. مون کي چيائين ان کي پاڻي ايندو. مون وٽ پاڻي ڪونهي. اسان ۾ پاڻي ڪڏهن ايندو؟ آئون ڪهاڙي کڻي لوهار وٽ ويس. مون چيو هيء مون کي ٺپي ڏي. مون کي جي ڪهاڙي کي پاڻي ايندو، مون وٽ پاڻي ڪونهي. اها ڪهاڙي وڻ ٿي ڪپي، ماچيس جي هڪڙي تيلي ٻيلا ٿي ٻاري. هڪڙي وڻ مان ڪروڙين تيليون ٺهن ٿيون. اها ئي هڪڙي ڪهاڙي جنهن ۾ هڪڙو سنهڙو ڳن آهي، جيڪو اسان جا ٻيلا ٿو ڪٽي. اڙي انهي ڳن کي ڇو نه ٿا ڀڃي ڇڏيو؟ اڙي اسان جي سنڌوء کي ڇو نه ٿا وري وهايو؟ اڙي اسان جي پلي کي، سانحي کي، اسان جي ڄرڪي کي، سينگاري کي ڇو نه ٿا آڻيو؟ اسان جي سنڌوء کي آباد ڇو نه ٿا ڪريو؟ خالي ڳالهيون ڇو ٿا ڪريو؟ اجايا خرچ ڇو ٿا ڪريو؟ اڙي سنڌوء تي اٿي ڪي ڀلا بند ٻڌو، اٿي ڪي وڻڪاريون ڪريو. اڙي اٿي پئو، اٿو سنڌوء جا وارث، سنڌوء کي بچايو، ٻيڙيء جو ڀريل پور ٻئي پار پڄايو. ڪڻڪن جا ڇٽيل کيت، ڀريل کير ڪٽورا، گجلويون لنگيون لاڙ جون، هالن جا هندورا، اجرڪ ۽ چنيون کيس کٿا ڪين کسايو. اٿو! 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 سنڌوء جا وارث، سنڌوء کي بچايو، سنڌوء کي بچايو، سنڌوء کي بچايو، سنڌوء کي بچايو. ٿورا ٿورا الاهي آهي. ڇو ورهايا پيا آهن؟ هر سال اسان وٽ ايڪتا جا ڏهاڙا ملهايا وڃن ٿا. ڇا اها ايڪتا جي ورسي آهي؟ اسين پاڻ ۾ هڪ ته آهيون ڪونه، پوء اسان وٽ خالي ڏهاڙا ڇو ٿا ملهايا وڃن؟ پوء اسان وٽ پنبيون هڻڻ لاء اسين ڇو ٿا نڪرون؟ اسان وڏيرن جا نعرا ته گهڻئي ٿا هڻون، پر پنهنجي حق لاء ڇو نه ٿا وڙهون؟ اٿو! هي قوم ڪالها ڪون جيئي ٿي نه ٺهي ٿي، ڊهي ٿي نه ٺهي ٿي. هاڻي ته پئي سنڌ جي تاريخ چوي ٿي، دودي جي ڪڏهن پڳ نه چنيسر کي ٻڌايو، اٿو سنڌوء جا وارث سنڌوء کي بچايو.